بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ امید کرنا کہ سارے بھیناں بھرا بزرگ خیر و خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ ناظرین، اس ٹائم اساں موجود ہیں کٹھار بازار کی، اور اج اساں کی اتھے انوائٹ کیتا چوہدری ادیب صاحب، اس علاقے نی جیہڑی مشہور شخصیت ہے، انہاں اسی انوائٹ کیتا اتھے۔ اور اج اتھے ایک انگلینڈ سی، یو کے سی ایک بڑی مشہور شخصیت اس علاقے نی اتھے تشریف لائی رہے۔ تھوڑی دیر بعد او اتھے تشریف لاسن اور انہاں نا بڑا شاندار طریقے نال استقبال کیتا جاسی۔ اس وجہ سے اساں اتھے بلایا گیا اور ڈرون کوریج مارے۔ اس ڈرون کوریج اساں انشاءاللہ کرساں۔ اور اتھے بندے کچھ تے آئی چکے اور کچھ اچھنے پے، اکٹھے ہوسن تے انشاءاللہ انہاں نا ایک بڑے زبردست طریقے نال استقبال کرسن۔ استقبال تے تساں دساں سننے ہے کہ قریب پہنچی آئے۔ چلو جی، لے سن، اساں انشاءاللہ استقبال نی ویڈیو بناساں اور انہاں کولوں انٹرویو گھنساں اور انہاں نے اس موقع پر تاثرات جاننے کی کوشش کرساں اور پوچھساں کہ او کس وجہ سے آئے، انہاں کی کیہڑی ایسی چیز سی جیہڑی کھنچی تے اتھے لائی، پی ٹی آئی نی سپورٹ مارے۔ انہاں اس جماعت کی کیا تکیا جس نی وجہ سے او اتھے تشریف لائی رہے، پی ٹی آئی نی سپورٹ مارے اسپیشل طور پر۔ چوہدری ادیب صاحب نال گل بات کرساں اور انہاں نے اس موقع پر تاثرات جاننے کی کوشش کرساں۔ امید کرنے کہ ویڈیو تساں ضرور پسند آسی۔ جیہڑے بھیناں بھرا چینل پر نئے آئے ہو، چینل کی سبسکرائب کری تے بیل آئیکن نے بٹن کی ضرور پریس کری دے تاکہ جیہڑی اساں نیکسٹ ویڈیو اپلوڈ کراں، او تساں پہنچی جائے۔ ویڈیو ہن لائک کری دو، گل سو کچھ ڈرون شاٹ تکو، پھر تساں نال ملنے آں۔ جاگو جاگو اے جوانو، سیاست دے میدان چ کپتان آ گیا ہے، وہ دیکھو عمران آ گیا ہے، کپتان آ گیا ہے، وہ دیکھو عمران آ گیا ہے۔ جاگو جاگو اے جوانو، سیاست دے میدان چ کپتان آ گیا ہے، وہ دیکھو عمران آ گیا ہے، کپتان آ گیا ہے، وہ دیکھو عمران آ گیا ہے۔ ناظرین، ہن اساں نال موجود ہے حاجی محمد رشید صاحب، اس علاقے نی سیاسی و سماجی شخصیت، اور چوہدری ادیب صاحب موجود ہے۔ اساں انہاں نال گل بات کرساں۔ سب سے پہلے اساں حاجی صاحب نال گل بات کرنے اور انہاں کول پوچھنے کہ کٹھار کی الیکشن نے حوالے نال کیا صورت حال ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال، ٹھیک ہو؟ جی خیریت، ٹھیک ٹھاک۔ تساں؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ وہ سر اس طرح ہے کہ اللہ کرے تو ساڑی پوزیشن جیہڑی ہے بہت بہتر ہی ہے، اور اللہ کرسی تو اساں نال اس ون ہوساں، اساں جتساں انشاءاللہ۔ تساں پی ٹی آئی سپورٹ کری رہے ہو؟ پی ٹی آئی آ۔ اچھا۔ وہ وجہ میں عمران خان نا سپورٹر ہاں۔ عمران خان۔ میں بالکل 14 سال نا، ماڑے کول ممبرشپ کارڈ بھی ہے۔ اچھا۔ شوکت خانم جیہڑی نال ہی انہاں نا ہسپتال ہے، اسی میں ڈونیشن بھی دینا، 14 سال ہوئی۔ اچھا، ماشاءاللہ۔ تے میں انہاں نی وجہ تو پھر جناب علی اظہر صادق صاحب ہن جیہڑے، انہاں کی تاں ووٹ دینا کہ انہاں نے بزرگ سن جو یوسف صاحب، انہاں میں ایک سڑک بنائی دتی گھر، جیہڑا میں بڑی خیر خیریت نال سویرا شامی جس جانا چاہ جانا ہے، اور احسان فراموش نہ کہ جناب علی ایس کی آ گیا بھائی تو سڑک بنائی دے تے دوئے دے تو ٹری گیا۔ اچھا جی صاحب، تو عمران خان نی کیا چیز تکی دے؟ سب سے اچھی جیہڑی چیز تکی ہے اس کی؟ وہ یہ تکی ہے کہ وہ دلیر لیڈر ہے۔ اتنا لیڈر دلیر آ کہ جناب علی امریکہ آنا، ڈو مور تو آنا نو مور۔ یہی گل۔ بالکل، بالکل، یہ گل ہے۔ یہ گل ہے نا؟ بالکل، یہ چیز سارے مننے۔ اور پہلے جیہڑا قبضہ ہوئے سا کہ نال ہی جس پاکستان نے لیڈر کی اگر امریکہ ٹیلیفون ہی کری ہونا سا، انہیں جنگاں کپن لئی پینی سی، انہیں پتہ نہیں کیا آفت اچھنے والی۔ یہ پہلا لیڈر ہے جیہڑا جناب علی گل منہ پر اکھاں نال اکھاں بیان کرنا۔ اے چیز ساریاں جماعتاں اس نیاں تسلیم کرنیاں کہ عمران خان ایک بہادر لیڈر آ اور اکھیں اکھ بائی تے بولنا آ۔ ہن اساں موجود ہے چوہدری ادیب صاحب نال گل بات کرنے آں کہ اج کیہڑی شخصیت آئی رہے کٹھار کی، جیہڑے کمپین حوالے نال آئی رہی اور جس نی وجہ سے پی ٹی آئی کی اور سپورٹ ملسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے تو اساں تساں نا شکریہ ادا کرنے آں، تساں جیہڑے میڈیا نی ٹیم اساں کول آئے ہو کٹھاڑ، بے حد شکریہ، بے حد مہربانی تساں نی۔ اس تو بعد اساں نے اس علاقے نی جناب بڑی اہم شخصیت سی ماسٹر عبدالشکور مرحوم، اللہ تعالیٰ او جان چنگا کرے نے، او دنیا تو چلے گئے۔ انہاں نے بھائی جناب چوہدری محمد ظہور صاحب جو اج برطانیہ انگلینڈ تو یعنی پاکستان آئی رہے۔ تے اس سلسلے وچ اساں انشاءاللہ اتھا سارے سنگی دوست بھرا کٹھاڑ جمع آں، انہاں کی ویلکم آکھساں۔ تے سب تو بڑی گل ایہہ ہے کہ چوہدری ظہور صاحب نے پاکستان اچھنے نال انشاءاللہ کٹھار نی سیاست نے اندر ایک اہم کردار ادا ہوسی۔ یونین کونسل کٹھار نے اندر انشاءاللہ بھاری اکثریت نال کامیاب ہوساں۔ انشاءاللہ اساں کم از کم 4000 ووٹ انشاءاللہ یونین کونسل کٹھار تو کنی تے انشاءاللہ اگے نکلساں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آیا جے خان عمران آیا، آیا، آیا جے خان عمران آیا، عمران آیا۔ عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا، عمران آیا، عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا۔ عمران دی وکھری شان اے، ساڈے دیس دی اے پہچان اے۔ عمران دی وکھری شان اے، ساڈے دیس دی اے پہچان اے۔ ستی قوم نوں خان جگان آیا، ستی قوم نوں خان جگان آیا۔ عمران آیا، عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا۔ سوئس بینکاں چ جیڑا مال اے، سارا کرپشن دا کمال اے۔ سوئس بینکاں چ جیڑا مال اے، سارا کرپشن دا کمال اے۔ او پیسہ جے خان کڈان آیا، او پیسہ جے خان کڈان آیا۔ عمران آیا، عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا۔ میاں صاحب دا ایسا حال اے، جویں ضد کردا کوئی بال اے۔ میاں صاحب دا ایسا حال اے، جویں ضد کردا کوئی بال اے۔ ساڈی انہاں توں جان چھڈان آیا، ساڈی انہاں توں جان چھڈان آیا۔ عمران آیا، عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا، عمران آیا، عمران آیا، کپتان آیا، او آیا، آیا جے خان عمران آیا، او آیا، آیا جے خان عمران آیا۔ جناب میرے بزرگوں، دوستوں، بھائیوں، عزیزوں، ساتھیوں، السلام علیکم۔ میں سب سے پہلے آپ تمام لوگوں کا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے اس گرمی میں جس طرح آپ لوگوں نے میرا استقبال کیا، میں آپ کا نہایت ہی شکر گزار ہوں۔ اس کے بعد آج مرحوم بھائی کی کمی محسوس کرتا ہوں۔ اگر آج مرحوم بھائی زندہ ہوتے، اللہ کی قسم، یہ میٹنگ جلسے میں تبدیل ہو جاتی۔ بہرحال، یہ اللہ کا نظام ہے۔ پچھلے الیکشن میں مرحوم بھائی چوہدری اظہر صادق صاحب کی کمپین میں شانہ بہ شانہ کھڑے تھے، لیکن ان کو علم نہ تھا کہ آئندہ الیکشن میں میں چوہدری اظہر صادق صاحب کے ساتھ نہیں ہوں گا، اور نہ ہی ہم آپ کو علم تھا کہ آئندہ الیکشن میں مرحوم بھائی ہم سے جدا ہو جائیں گے۔ مرحوم بھائی کی کمی میں بڑی شدت سے محسوس کرتا ہوں، جو کہ میں بیان نہیں کر سکتا۔ اسی الفاظ میں آپ سے اجازت چاہتا ہوں۔ پہلی گل جتھے خان نے بندیاں آئی، جتھے خوش آمدیدی آخیا، ویلکم کیتا نے، میں انہاں نا شکریہ ادا کرنا۔ تے باقی انشاءاللہ اللہ نے 25 تاریخ کو اساں الیکشن ڈاکٹر عبدالشکور مرحوم، انہاں نے بیٹے میرے موجود ہیں، فیصل شکور صاحب، انہاں نال گل بات کرنے ہیں اور ایہہ اس موقع پر کیا ہے؟ سپورٹ مارے، لہٰذا والا صاحب پچھلے الیکشن 2014 نے الیکشن فل سپورٹ کیتی چودھری۔ تو پوری ویڈیو تکی ہوسی، امید کرنے کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اساں چودھری ادیب صاحب نال گل بات کیتی اور جیہڑے چودھری ظہور صاحب آج اسپیشل طور پر یو کے سی تے تشریف لے آئے، انہاں نال گل بات کیتی اور فیصل شکور صاحب جیہڑے ماسٹر شکور صاحب نے بیٹے سے، انہاں نال گل بات کیتی۔ امید کرنے کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اس طرح اچھی اچھی ویڈیو کنی تے تساں نی خدمت حاضر ہونے رہساں۔ مکی دیو اجازت، تک زندگی پاک تھی تے ایک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔